نند سکر جي دارالامان مان پراسرار طور فرار ٿي ويل ناري واپس اچي وئي. ڪجهه هفتا اڳ سکر جي دارالامان مان هڪ ناري غلام زهرا پراسرار طور فرار ٿي وئي هئي، جنهن بعد پوليس دارالامان جي انتظاميا ۽ ڊيوٽي تي موجود اهلڪارن خلاف ناري کي فرار ڪرائڻ جو ڪيس داخل ڪيو هو. هوڏانهن سڀا جي اڳواڻ شائسته کوسو چيو آهي ته غلام زهرا پنهنجي مڙس ڏانهن وئي هئي، ايف I R ۾ Darulaman ۾ پناهه وٺندڙ ٻن عورتن جا نالا به نامزد ڪيا ويا هئا. Soomro wallpapers and P V C panel shop three D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي لئي ابي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960.